oo darawalnimada aad gaartay gaariga aad ku fariisatay gaariga muddo badan wuxuu sugayey darawal sidaad oo kale ah xirfadda leh yaqaana wuu sugayey waa kaaga mahadcelinaynaa inaad muxuu ah gaariga darawalka maanta aad qabtay inaad tahay darawal horey baa gaarigan saarnaa darawalkaas ninka ka fiicnaala allaha kaa dhigo maasha allah insha allah waan rajaynaa inaad noqdo insha allah soo dhow waan ku dhowahay waxaan leh darawalka waqti badan ayaan ku sugaynay waxaana leenahay kolba darawalkii hore inaad ka fiicnaata ayaan kaa rajaynaynaaaan ku sugaynay wa gaarig waa gaarigan waxaan ku leenahay kolba gaariga si fiican oo xafid kusoo dhawaada aniguna intaa iga horeysa intay tiri baan la qabaa soomaalidu waxay tidhahdaa hadalka maxaa u haray baa la yidhaahdaa yaa u haray lama yidhaahdo geel u dhanka u badan yahay baa laisugu caraabiyaa baa la yidhi hadalku mid qura hadduu yahay laba lagama dhigaa la yidhi waxaanu nahay anagu indhihii baanu nahay dadka adiguna waxaa tahay dadkii aadqaad gaariga moogtay aad ku qaadi lahayd baan anagu nahay dadka annagoo u hadlayna aad qaadayso iyo annagaba annagoo u hadlayno afkayga iyo afka dadkaba ku hadlayna aad baan kuu taageersannahay aad baan ugu faraxsannahay inaad darawal noo noqoto waxaa jira buuro waaweyn oo la rabo gaarigu inuu baabuurta hoos kala wareegi jirtay laakiin waxaan rabaa inaad dusha aad ka marisid oo shoda waxyaalaad soo ogaatid baan rabaa dadku waxay aad iyo aad ugu faraxsan yihiin oo ugu riyaaqayaan aad usoo dhaweynayaan khudbadaad aad jeedisay dadku moogta hadday joogaan halkan iyo hadday maqan yihiinba waxay aad ugu farxeen inaad adigu steeringka haddeer ama shukaanta gaariga aad u hayso waxaanu ku leenahay dee hadal badan haanima buxsho soomaalidu tidhahda hadduu hadalku mid yahay haddaan mar kale ku celiyo laba lagama dhigo garbahaagaanu nahay waa kula shaqaynaynaa waadna qaadaysaa laakiin waxaanu ka codsanaa gaariga inaad nagu qalibin oo gaariga aad nagu dadejin oo nagu qalibin baanu ka codsanaynaa waxaa la yihi nabadqabaa dheereeya ilaahay ku gaarsiiya meeshaad higsanayso haddana waxaan jeclahay saxaafadda inaad la hadasho saxaafaddii baa joogta inaad adigiiyo marwadii baa kula joogta soo maaha marwadii darawalka marwadii waa salaamaynaa soomaalida waxay tidhahdaa moogtay ninkasto soo baxa haddaad aragtid moogtay gabadh baa soo saarta gabadhaas marka war gabadhaas horta maxaa askaa mise waa soo saarta mise waagabdhaho dhan kusoo saartay marka hadde inaad iyadana ogaato oo haweenkan aad si gaar u ogaato markaad qaadayso noqo mid haweenka u dadaasha waxaad noqotaa mid haweenka og mid haweenka xaaladooda ku dhaho darawalad noqo haddaad doontid darawalad noqo haddaad doontid ka baro waxaad noqotaa mid ka dhaxal anigu waxaan ku leenahay do guuleyso marwada guuleyso taasi guuleyso marwada darawalkooy marwada darawal kale xaggaa maraya labtooda marwad u tahay oo indhaha qarsanaya marwadaoose u sheeg ukuka kuwa dhashay gabdhaha dhashay iyo kuwa dhalan doonaba intaa marwaa u tahay waxaanu jeclahay haddana saxaafaddii baa joogtay online ku jirta inaad soo baxdo darawal saxaafadda darawalinta joogta idinka wax naga dhigay hadalkiina ma diida waa degaya waana la hadlayaa haddana saxaafaddu la hadlayaa darawalku waa darawalka darawaliinta waa darawalka bulshada waa darawalka shacabka waa darawalka raba in moogtahay meelo badan oo awdnaa aad bay umaadsan yihiin idinkuna waad raacinaysaan waxaan idiin sheegaynaa darawalkani inuu meelo badan oo darawaliin hore moogtay ay rabeen inay gaadhaan laakiin iyagoo kusoo qoraxdu ay ka dhacday inuu intaysa qoraxdu ka dhacin iftiinka ay tahay duhurka tahay inuu isagu dhaafo oo meesha uu gaadho oo saasuu isagu rabaa marka waxba yaan hadalka ka boobine anigu qudhayado darawaliinta qayb baan ka ahay laakiin hambalyada un baan haddeer sugu nimi inta soo socoto o dhan marka waxaan ku wareejinayaa darawalka darawaliinta ee gaarigan moogtay haddeer isteerinkiisa haya bal kelmadu odhan lahaa dadka maasha allah horta waa ku dhowahay waa ku dhowahay aniga horta gaarigan dad badan igaga soo horreeyey dad badanaa soo waday dad badan oo soo banjireeyey gaarigan insha allah haddaan ahay darawalka maanta wada gaarigan in rakaabkiisaba waxaan ku dadaalaa haddii ilaahay yihaahdo sidii oo loogu baxnaa inaan u wado meesha loo baahnaa inaan gaarsiiyo meel dad hore aan gaarsan oo kaga banjaray inaan sii dhaafiyo si nabad a weliba ay tahay inaan ku gaarsiiyo dadkiisa
إن شاء الله ساس أنا رجينا وحبت دبعتا عن سوق جارين جاريان بس كلو بعها أنا جارسيو بورتا سيجس أنا سنوات أنا أود الجي إن شاء الله إذا كرت جينا وان نسمين دونا ديرا هذا مركب واحد أنا وحنا نقول يرجع إذا كوا كله هذا إقرب تاعن تروح إجا الله وين مالهن قرب كياتين أنا سوق كله إن شاء الله وحنا إذا كرت جينا وحول بعها إذا كإذا كنا هرت مكتن كويت تداينا درولين تينا وحنا ونا وإذا كركب كأنا ونا وإذا كأنا مل وانجيل وار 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 لوغا كجبت ترى سؤال بره هنا كويديو ما دام صحافتينا دي انا وان متريو ميرو بلا تاغرياشن ان كميدا هاي ترى ولا انترنت ديو ترى ولا انترنت ان كميدا ولي كو قوب قبليسنا ان كميدا هاي اوغو وين وحان ربا ادو ما وحا تاي ترى ول بدعونا مس وحا تاي ترى ول ان ترى ولا انترنت دمبه موقت جلجل سن مايا مايا اني ان وحان هاي ترى ول ترى ول ميس ميل هيركا غاري صح ولي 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 ماشي ما شاء الله من أن يلي دون أن سدروا أنت هري أن لو دوسرة أوكل أن ود أن لجل لحيه ودي أن يكون وضع ما أقولان ده أن جس لجل ماريو ود الله ودي أن إذا كوه بنتين حق أن كوه تاجين أن إذا كوه وضع ما الله ماشي سرعة تاجين أن كوه جيو واحد يراد أن إذا كوه سمين أن كوه حد جدبن أن إذا كرجعين إن شاء الله ساس أن سمين بس كعار بعد هذا رولين صدق أوكل حضان إقالة يعني شعبك أن أدو أن ما كان ساعة كوه أجن يو موت قد بدأ يهري أن ويجن ما كورنا حدي هلك عدنا فرت نوجوده. مايا مايا أنا قاري. روح لنا ويدي. مايا مايا. سوي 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 سوي. إن ما شاء الله. سوي يا مكان. صار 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 حي صار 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 صار. يقبل. صار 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 حي. فرحت وفرحت. صح وين يا. وفرحت وفرحت. إن أنا سؤال شدنا كذا جوابه. أنا قام ملهي ركابي كلا بدل. إثارت يا مالها. ركاب والبو أن قاضو. waxaan rabaa in sidii rakaabid hor aan u qaado inaan u qaado tan gaari aan steerix aan hayo waad ma taa ku dhawaad tu gaari ka hayn laa weey tan baa uma harin baa gaari tan baa malahan in rakaabkan kan saan waxa uu kala ehnaa malahan adii la yiraado insha Allah dhamaato wada simaya anaga shacabka nolodi marwadu waxay aad ugu faraxsan tahay la qosol gariireysa waxay wadi jirtay gaar dameer bay wadi jirtay maanta waxay u soo gudbeen gaari oo ay soo gudbeen ma sha Allah saasa saa weey saa weey dadala u gara aye marka dadaalka oo marwada afkay ku hadal marwada afkay hadaan ku hadlaayo marwada sidoo kale ee labadeen waxaanna laba qof oo maxay raadada isku mooqaf ah isku wado ku taagan waayo inta heerkan ka soo gaaray waa qofkii iga soo caawiyay garab iga soo siiyay dhibkana ila soo jabay ila soo gaaray weeye ololaha inta ku soo jirtay maayada ku soo wada maasha Allah maasha Allah weey ma la garab taagan garab weyn ee waa kaaba weey kaaba marka waxaan leenahay inta yar oo idin hadlaysay karaan noqdo marka waxaan leenahay daad ba idin nahay gaarigina waxa gaari kale idinka askale waa marwada waa naga taqaan waxa la dhaqan ma farxadam sawab baqdin وفرحت ما انت لين وحي لي بس حويه صح صح وي وي ابو ما سنت وي ان شاء الله ابو ما سنت وي غاري ترى القادر قال يا قال ترى القادر قال يا حد قال يا ترى القادر ا وصار ماشي سي حد قال يا ترى القادر مرودي سو كفر يا مركو هره سو ولا ترى سو حاجه انك سو ولا سو ما هي سو اخذ ما لحظه اساس لين ما شاء الله خصبة إنه أنا سافر بيدري شيء. شو كان أكل حليب ترى وسق. سحوي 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 سحوي. ما شدي خير بيدري. بريه. إيه. لا لا لا. مركز غفك. أوه قلبه. ما يدرون ما هو هنيك. يا. يا. نوع اسمك هاي في ريبه. نوع اسمك. ما كان ما بدأ فكره كان مارتي. بورها يدي قضى أي وحى. ميت كان ميت هاير جدي كذي. ما هو هنيك كان يدرون ما هو. كان لوجو بتر. أبي اسم منه ملهم. هاي. نوع اسمه وعم. قارن غان شمبا. مركز. مثل اللي هرجلني بريح اللي هرجلني. ما يحتاج تعفيري مو قصة بركان ساوي فيري استلك دتك قاري ما مو بيا لبا قاري هذا رمنا عني كان كقبنا سوي وهم بليني يعني. وروح كبا هم بليني هذا شيء سبحانه شيء ساعة راح كم جدا كبا وعه نيكا قاري قاس يوسن قاري قاس يوبن شري قاري قاس شدال بكبوح بيا كبوح برواق ونبا قاري قاس كبوح ده قاري قاس ديل عن رمنا إنه قفته نيكا أودي منه صح كسيه هذا أضيء مشكا وكلا أضيء كا وترى أهويا وأنا أويله ما قرأت
gariga lagu xaqabsan wa sax aan wa ninka ku raacsanay waa ninka nin daroo waa ma ma daroo waxa waligaa xataa gaar dabeer baka ka daayaniyo ma baa hada ilbaabka taasi loo furay ilbaabku furwaat ilbaab ma baa hada ka kale la soo horta ka daayo saas horta hada ninka wax loo dhiibo moqtay darawalnimadiisa hala arko hada wax soo saari karo hada wax soo saari reerka iyaga waxa ka buuxa 20 wada darawala reerka maana bro hada aan siinaba jaaniskiisa reeraha nadi gaariga nagu wada waa noo dhama anaa loo islaama doono joodrawliina laba idin jooga tara aridis أنا حاقه جار قرش. لا والله محي ودي شر. بسم الله محي ودي شرين. صباح يسوع. ما يحيك بلا من أور كودي سيس. أور كودي. أور كودي سيس. هاي. حلا من. وحلق الأوقات حلا. أنا كسب بلا مو بيوك بلا من. هذا هذا ده اسكت داين ولا ريالو. كان اسكت سيس. لكن. بل أنا فير نصلي. ليس مشتاه. يا. ليس مشتاه. ليس ما أنا لسه قاتل ليس. خير قلبك والله وطابة. قارئنا نوع يسوع كلام ما بيالب. والله وطابة دم بالي قليه. قارئ. هذا هذا محل هذا. يا. إسكت دا يا دليل لا برجانس كاسين توك. بايا نين كان نين جانس. لا ما يدي شجع. نين كان قال الواحد قدي كورة. واحد يا. أربعة يا كورة كورة وادي كورة. نين كان قال الواحد قدي كورة. واحد سويجرا. كورة إحنا قدا. نين كان قال كورة. مية مية مية. أنا هذا ما إسكت أفتح. مية. أوه. ده نين كان. دك عروتو إذا كان الله ينير. عروتو أركب عاديس. هدي هدنا. استريك بدل فيري. ما بس كذي. صلاة ما أقون صلاة. نين كان هدي الأركب سو تاير كسيف رجية. نبضي. ورني كه تاس كده حكى لي استرين ما حد جنكرني وأنا قد أنا كنا نأخذه تروح مسلم دار نأخذها نأخذه وبدأ نأخذك في عيننا جهاد يا سوالف علي نيكي عارف كلاك قسطان بيجيله أدرى سامب بس نيكي جيله كلاك قسطان نيكي وحراك كلاك قسطان بيجيله أدرى سامب ورقف كان حكينا لك يا صوت ورقف مرجان السي إن ميه هو إن جاروس كده نيكي بس كله هو ذكر بس كله تمو ذكر نيكي جاروس كده ورنا نقطع حنش نيكي أرودس بس كل ما بك حاجة ما تم حاجة كوجنة ما بك حاجة إن جارلو ديوس كده أنا لقاها خبص لقاها كده جنة ما حد عمر كنا جيران هذا وحلا إنه عمر دينا جاري هذا كعين كري وصلكم صلكم ما اسكت وصلكم صلنا ورواق بصري ورواق ريحنا ما كده هنا ما كوشي ايه وكوشي احنا ما داهنا ها وكوشي احنا اه ساسا داهنا اي اي ما بد خاك كرت سكوت خاك انا واصل دقيا انا اوتاكي انا اوتاكي انا واصل دقيا انا اوتاكي والله اوتاكي سو خاك الى جه متقنا مد هره سعوتيني يا غاري قال يا مد كان روح الى جه في غاري سعوتيني لكن حفش انا وانا فشل النور أنا وافشلنا. أنا وبار. ورياه. سام بس. هذول دخل خبر. أرض الدور. هذول دخل خبر. أنا قد أضمني هنا خدعي. وحنين دبالي. طلما دبال أرض. وما ما. طلما دبال. الله ينال وهم طاع. أرض. سعس سعس. أرض. لا تطلع. لا تطلع. ورب غلط وبغل راعي ما ما أرضا. لا لا ما نقدر يلا دبل. أربعة طور. سياح شيء. سياح شيء. إيوه هلا. ورياه أنت. ورياه إيوه. هذا. أروح أتنا هذا. أنا جاي نلود اللي يه. قارعان النجم النود اللي يهين غلاظ فوشين سيدوك حيان ما يبغى ميوك حيان رج أنا قبلها خودونا يا ها صق ما ما ويرش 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 كأنا قبلها رج يا طور ما خلنا نول ما ها أنا جاي النود اللي مبتوا ما يبغى ميوك وار وار كذا دروا تم أنا جاي النود فلق فلق علاي وضعنا ما كيرنا هاي أنا جنوا ناس أقول دقروا وأقول دقراها محي تقول دقيا وأقول دقرانا أقول دقوا سيدا أقول دق إنه تاير قديا وما هذا قدي كراء صدق ها ما حد عي ما حد عي
هذا محل الله واسع على سيدي يا سيدي كاتي دوتي هذا هذا هو دوره هم ليه واي محل ليه صدق ليه صدق سوبر صدق صدق مين لما ودي كرتي غاريقه وحوا قاسي ويسه صدق ما جيت كان شدي سما قارتين كرتي صدق مركي سنة كدر ولا بس سنة ليش كبرت هذا؟ برداري يا صور يا برداري يا صور ونقدر حيا ونقدر وضع حيا وفي عبء وفي محمد الله يا في محمد الله لما يعني سنة كا أنت هذا صوف ولي في كل ما أنت دويد أم بورتا قرتين ويا صوف ولي إن ما أدري يعني سي أنا مل قرتيني الركاب في عنبا صار كوي متقنا كوي متقنا قارير إنا ذي ربع ودي حتى واحد وذكر قارك صار وذكر جيب لها تقارن جيب لها إيه تراك سد الله هو يغنى جيب لها متقنا جيب لها هو قارك لورنجري مي حليرة وراها حاجة 50 واحد كوي مي يا حاجة 50 واحد كوي وين ترى وين ترى وين ترى وين ترى روا دب جيت كدب كأي شيء زنا وارمون مرة لقيتي هلا ما يجي هذا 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 يا درول نين هادو ايماد هو اسدافا يا هو اسدافا يا هو اسدافا يا ترافقون اسدافا يا ايقل احو ورباها انا اقل المادرين سنت سنت كان اقل اذيك درول منا ان منك قايبت داقها ما انت نهو اقل المادرين انا اقل اللي يدعي انا ملفا قولي وقاري يا شرال شرال كوكس جرا باكسا سارا يا كوحن سيلا أنا كلا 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 ولا ما تخلق قالوا تقطع تخلق قالوا أنا تخلق أنت هيركب على سال ها قريب وصل ها قريب قبلي روي ووري ورقاري سكال لعوي تيجي ورقاري كلا ووري ورقاري سكال بدو سبود يا يي ووري ورقاري كارو وادي كم كده قري ما حد عوا هم بلي راضي وريحنا وريحنا لله وين أنا قرينا والله نسقاه استه الله أنا قل أكون ريحنا مكعامي يا أنا وريكاري وصل عليك عرّي، وريكاري كبايرون، ووري وريكاري كعرّي، وريكاري وصل عليك يلا لا كاري، أنا كقول ذا كاري، وربيا وقو وقو، وقو ريحنا، أنا كمريض هذاك قاعد هذانا، إن لله ووري وريكاري وصل عليك، نمبر سكال، بو. كل هذا علي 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 علي
أنا سكوا هاي السنة، أنت والله كي جالس أدعو دورتين ودرول نقو، إل ما ذلوا يعني كل دقينة، أنا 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 دب هذا كل ريحنا، أو وحي هريراها عن كم مرة، أو وحي دبعتها وهاي استقضح ذي هرتها الله، عن كم ورا يجنو، ما كديش، يا ما كديش، ما كديش، هذا والله الجارية قربا أنفع أنفع عادي سهلة، أنفع مرة من صباح، وياك. ما يصير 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 ما ي